آہدن ڳارے کھا مردن یا چا مردن، سارے ایویں مر پئن، پاݨی کوئی نئیں پیتا۔ کوئی چنڳے کم تے آن سݙے اول تے نہ ونڄو، جے ونڄو تے پچھے ونڄو کس کس کرݨ۔ ابا مݙی جیڑھی کھڑے کماؤ، میݙے واچھے کھڑے ݙیو، میں ہک عیاشی کراں۔ گلشن جتنا تھی سڳدے اپݨا تے ٻئے دا وقت برباد کرو۔ نماز دے نال ݙیو چیل سرݨا تے پیو وݙی نڑی آلا حقہ، سجھ ابھرے۔ تے کوئی مشورہ پچھے تاں او وی الٹا ݙیو، ہتھوں انہیں دے ڳل دا ڳیڑ بݨ۔ زکوٰۃ و عطیات ہوں کوں ݙیو جیندا ہتھوں 2 مربع کمرشل رقبہ ہووے۔ گلشن تساں تے جہاز بݨا کے اݙارݨے ہن، پڑھݨا ہا، اساں کبوتر اݙاری نی سڳدے۔ آہدے کھٹڑا اونویں نی ساتھ چھوڑیندا۔ ݙینہہ دا سمدوں، رات دے سمدوں، خواب دے وچ پکڑیندوں ہرݨ۔ ہک ݙینہہ رل کے کیتی صلاح، جو ڈھانڈے چھڑیسوں جوار چوری۔ جے مالک اتوں آ پیا گلشن، پچھوڑ کے ہوندیاں ٻدھیسوں۔